مهم جدا بالنسبه لنا اننا نتعاملوا مع شركه اتصالات الجزائر اللي هي شركه معروفه بخبرتها الواسعه والتاريخيه في مجال تطوير تكنولوجيات الاتصال، حتى انه الاتصال اتصالات تعطي الانطباع على ان وكاننا احنا قطاع واحد ومجال واحد، وبالتالي حضورنا اليوم يؤكد ويثبت على اننا التكامل نتاعنا مفيد لقطاعاتنا ومفيد للمنفعة العامة والخدمة العمومية. Il y a un plan d'action qui a été préparé par les deux équipes. Où, inshallah, on va bénéficier de l'accompagnement de l'APS dans tout ce qui est informatif. Et bien sûr, notre métier, notre cœur de métier, qui sont les nouvelles technologies de l'information et de la communication au service de l'APS.